جون ڌوئندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي دل آ مٺو محمد صديق ۽ عمر. ابا هي پئسا مان کي مليا آهن انهن نوٽن تي هڪڙي تصوير ڇاپيل آهي اها خبر اٿو ڪنهن جي آهي ها با نٿا ڳالهايو محمد علي جناح ها ان جي قبر ڪاٿي آهي با ان جي قبر ڪراچي ۾ آهي ڪنهن جي قبر ڪٿي ڪنهن جي قبر ڪٿي ها نه مختلف علائقن ۾ مختلف قبرون پر جڏهن پڇا ڪبي سهڻي ابوبڪر صديق جي مزار مبارڪ ڪٿي آ سهڻي عمر سائين جي قبر مبارڪ ڪٿي آ پنهنجو به چوندو پرائو به چوندو ته مصطفيٰ جي روضي اطهر به هاڻي فيصلو تون پاڻ ڪر ته روضي اطهر ڏي رحمت ويندي يا ڪو ٻيو اکر به ويندو الله کان دعا آهي ته الله تعاليٰ شل سڀني کي سمجهه عطا فرمائي الله تعاليٰ انهن کي نوازي ڇڏيو آهي. ڳالهه ڪيان نه ڪيان؟ هڪڙن چيو ته سائين ڏاڍا مڙس ها حڪومت هين تڏهن پاڻ کي دفن ڪرايائون. انهن چيو ته حڪومت هئي سهڻي ابوبڪر عمر سائين وارن جي ڏاڍا مڙس ها سهڻي علي کان به ڏاڍا ها تڏهن زوريء پاڻ کي دفن ڪرايائون روضي اطهر ۾ ڏاڍا مڙس ڏاڍي جي آڏو ڪير پڇي. ٻين وري چيو ته وهابي ڏاڍا مڙس آهن. ابا ڇو؟ چئي نبيء جي مصلي تي قبضو ڪيون بيٺا آهن. هنن چيو ته هو ڏاڍا مڙس ها ابوبڪر عمر سائين جن زوري پاڻ کي دفن ڪرايو. هنن چيو ته وهابي ڏاڍا مڙس آهن جو ابا مصطفيٰ جي روضي اطهر جي ڀڪ ۾ مصلي تي قبضو ڪيون بيٺا آهن. مان پهريون دفعو ويم حج جي سعادت جي لاء 1980 ۾. ڪڏهن وا؟ 1980 ۾. هاڻي اهي 39 سال هلي ٿو پيو. اڻيتاليهن سالن کان وٺي منهنجي تجربي ۾ الله تعاليٰ هر سال وڃڻ جي سعادت ڏيندو آهي، ڪڏهن سال ۾ ٻه دفعا به. هاڻ ان ايڏي عرصي ۾ جڏهن به وڃ ته اتي امام وهابين جو بيٺو آهي. معنيٰ نبي سائين کي طاقت هوندي ڪندي 40 سال اچي ٿيا آهن ته پنهنجي امتين جي نبي کي طاقت به آهي پوء به نمازون سڀني جو ختم. اهو عقل وڃي ٿو. هاڻي هيئن چئو ته نبي انهن کان راضي آ تڏهن روضي ۾ به ستا پيا آهن، نبي انهن کان راضي آ تڏهن مصطفيٰ جي مصلي تي پاڻ نبي سائين بيهاريو ويٺو آ. بهرحال ڳالهيون گهڻيون ٿي وينديون مولانا مان شعر به چيم ڇا. دل آ مٺو محمد صديق ۽ عمر دل آ مٺو محمد صديق صديق ۽ عمر روضي جي ڀر ۾ بيهي چوندم اکيون ٻئي روضي جي ڀر ۾ بيهي چوندم اکيون ٻئي سرمو تان جو پائي آئيني ۾ ڏسي سرمو تان جو پائي آئيني ۾ ڏسي پنهنجي اکين سان پنهنجون چمندم اکيون ٻئي پنهنجي اکين سان پنهنجون چمندم اکيون ٻئي دامن ۾ دل ربا جي روئي اگر پيم دامن ۾ دل ربا جي روئي اگر پيم ڳاڙهي رومال سان پو اگهندم اکيون ٻئي ڳاڙهي رومال سان پو اگهندم اکيون ٻئي ڏسندم اتان جا منظر ۽ ننڊ ڀي ڪندم ڏسندم اتان جا منظر ۽ ننڊ ڀي ڪندم خوابن کان رات جو بندي رکندم اکيون ٻئي خوابن کان رات جو بندي رکندم اکيون ٻئي اونداهيون روشنايون هر هر ڏسڻ جي لئي اونداهيون روشنايون هر هر ڏسڻ جي لئي مولا ڪندو ڇنڀيندو وتندم اکيون ٻئي مولا ڪندو ڇنڀيندو وتندم اکيون ٻئي الله موڪليندو سيد رفيق کي الله موڪليندو سيد رفيق کي روزو ڏسي پو ٺاري سگهندم اکيون ٻئي. السلام عليڪم.